سالو، كيفكن؟ إن شاء الله على طول بتضلوا بخير. أهلا وسهلا فيكم بدرس جديد من سلسلة تعلم اللغة الفرنسية على قناة لينجو. درسنا اليوم رح ناخد فيه حروف الجر المتخصصة بالمكان اللي بنستخدمها وقت نعبر عن موقع شيء ما أو عن موقعنا نحن بالضبط، يعني نحدد وين نحن. فهن لي بروبوزيسيون ديليو مهمين كتير ولازم نحفظهم ونميز بيناتهم. حنبتدي بأول حرف جر فينا نقول اللي هو dans dans في أو داخل. L'oiseau est dans la cage. L'oiseau est dans la cage. العصفور أو الطير في القفص أو داخل القفص. dans. طبعا في الآس مثل ما لاحظين عم نعملها هيك dans لتحت نزال ما بنلفظها للآس. sur على. L'oiseau est sur la cage. L'oiseau est sur la cage. العصفور على القفص. L'oiseau est sous la cage. Sous أسفل أو تحت. L'oiseau est sous la cage. العصفور تحت أو أسفل القفص. sur فوق. sous تحت أو أسفل. sur كمان تجي فوق أو على. فينا نقول مثلا le stylo est sur la table. القلم على الطاولة. devant أمامه. l'oiseau est devant la cage. l'oiseau العصفور أمام القفص. derrière اللي هي عكسه خلفه. derrière. l'oiseau est derrière la cage. derrière. طبعا أنا حطيت صور لتصير العملية أسهل، ربط الكلمة مع الصورة بصير أسهل وقت نتذكره. en face de هي أمامه ولكن وجه لوجه، يعني وقت يكون وجهي مقابل الشيء تماما، مو مثلا داير على جنب أو يعني ما عم بتطلع بالشيء. وقت يكون en face de هي بيكون مقابل وجه لوجه. l'oiseau est en face de la boîte céréales. العصفور مقابل وجه لوجه مع علبة الحبوب. en face de. وبنستخدم لها de دايما. à côté de بجانب. l'oiseau est à côté de la cage. العصفور بجانب القفص. à côté de. entre بين. entre. l'oiseau est entre la cage. العصفور entre les cages. العصفور بين القفصين، لأنه de جمع مو مفرد، عفوا. entre. à gauche de على يسار. على اليسار. l'oiseau est à gauche de la cage. العصفور على يسار القفص. à droite de. l'oiseau est à droite de la cage. العصفور على يمين القفص. à gauche de عكس à droite de. au-dessus de فوق تيجي بمعنى فوق. au-dessous de تحت أو أسفل ولكن في مسافة، مو مثل السور على مباشرة، أما au-dessus de اللي هي فوق ولكن يوجد مسافة
و au-dessous de اللي هي بتجي أسفل. اللي كمان السو بتجي تحت فورا، يعني مثل في مسافة قريبة، أما au-dessous de عفوا هي بيكون في مسافة بعيدة. près de هي مثل الأكوتي de بجانب أو قربة، وبيجي عكسها loin de بعيد. hauteur de حول il tourne hauteur de lit هو يدور حول السرير. au milieu de au centre de بمعنى في أو داخل، في المركز، في مركز الشيء. مثلا je suis au centre de la gare أنا في وسط الكراج. au milieu au centre de. au coin de في زاوية au coin de il est au coin de pièces هو في زاوية الغرفة au coin de. au fond de au fond de au bout de بمعنى في نهاية أو في آخر. مثلا نقول au bout de la rue au fond de la rue بمعنى في نهاية الطريق أو في آخر الطريق. وبهيك بيكون خلص درسنا لليوم. بتمنى انكم تكونوا استفدتوا منه وميزتوا بين احرف الجر المختصة بالمكان بشكل كتير منيح. مثل رح احط لكم الكلمات كلياتها اللي اخذناها اليوم بجدول خاص فيهم على موقع سيلينجو، ورح احط لكم الرابط بصندوق الوصف كرمال تقدروا تضيفوا لجداولكم وتدرسوهم وتحفظوهم. واذا عجبكم الفيديو ما تنسوا تعملوا لايك تعملوا سبسكرايب للقناة وتفعلوا زر الجرس، وتشوفوا الفيديوهات الماضية إذا ما كنتوا شايفينها، وبشوفكم في فيديوهات جديدة. إلى اللقاء.